بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى سەھىھ بۇخارىي ناملىق كىتابىدا نامازغا مۇناسىۋەتلىك مەزمۇنلار ھەققىدە توختىلىۋاتقان. بۈگۈنكى بۇ بابتا ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى مۇنداق دەيدۇ: ئەگەر بىر ئادەم مۇشۇ كىرېست بار بەلگىلىك، كىرېست بەلگىسى بار كىيىملەردە ناماز ئوقۇپ قالسا ياكى رەسىم بار كىيىملەردە ناماز ئوقۇپ قالسا، بۇ ئادەمنىڭ نامىزى بۇزۇلامدۇ، بۇزۇلمامدۇ؟ ۋە شۇنداقلا مۇشۇ چەكلىنىدىغان كىيىملەر ياكى چەكلىنىدىغان سۈرەتلەر ھەققىدە توختالماقچى. بۇ 374-نومۇرلۇق ھەدىستە ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى بىزگە ئەبۇ مەئمەر ئابدۇللاھ ئىبنى ئەمر دېگەن كىشى ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ كىشى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى ئۇستازلىرىدىن، 224-يىلى ئۆلۈپ كەتكەن. ئۆزى ناھايىتى ئىشەنچلىك، مۇستەھكەم دېگەن نام بىلەن سۈپەتلەنگەن ھەدىس ئىلمىدىكى. بىراق بۇ ئادەمنى بىر قىسىم ئۆلىمالار ھەمدە تەقدىرپەرەس دەپ مۇنداقمۇ ئەيىبلىگەنلەر بار. لېكىن كۆپ ساندىكى ئۆلىمالار بۇ كىشىگە ناھايىتى راستچىل، ئىشەنچلىك دېگەن ناملارنى بەرگەن. بۇ كىشىنىڭكى ھەمدە ھەدىس ئىلمىغا كۆرسەتكەن تۆھپىلىرى قاتارىدا سەھىھ بۇخارىيدا 64 دانە ھەدىسى بار، ئەبۇ داۋۇدتا 18، مۇسلىمدا ئىككى، نەسەئىيدە ئىككى، تىرمىزىدە بىر ھەدىس بار. دېمەك، مۇشۇ ھەدىس ئىلمىغا قوشقان تۆھپىلىرى قاتارىدا. بۇ كىشى دەيدۇ، بىزگە ئابدۇلۋارىس دېگەن كىشى ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. ئابدۇلۋارىسنىڭكى تەرجىمىھالى باشتا ئۆتكەن، ئابدۇلۋارىس ئىبنى سەئىد ئىبنى زەكۋان نامى بىلەن. بۇ كىشىمۇ مۇشۇ بەسرىدە ياشىغان، بەسرىنىڭكى داڭلىق مۇھەددىسلىرىنىڭكى بىرى. ئۆزى ئىشەنچلىك، مەزمۇت دېگەندەك ناملار بىلەن سۈپەتلەنگەن ئۆز دەۋرىدە. بۇ كىشىنىڭكى ھەدىس ئىلمىغا قوشقان تۆھپىلىرى قاتارىدا سەھىھ بۇخارىيدا 95 دانە ھەدىسى بار، ئەبۇ داۋۇدتا 53، مۇسلىمدا 41، نەسەئىيدە 40، تىرمىزىدە 20. بۇمۇ ھەدىس ئىلمىغا قوشقان بۇ كىشىنىڭكى تۆھپىسى. بۇ زات دەيدۇ، بىزگە ئابدۇلئەزىز ئىبنى سۇھەيب دېگەن كىشى ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ كىشىنىڭ تەرجىمىھالى ئۆتكەن. لېكىن سەھىھ بۇخارىيدا بۇ كىشىنىڭكى 50 دانە ھەدىسى بار. بۇ زات ھەمدە ئۇلۇغ ساھابە ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلغان بولۇپ، ئەنەس ئىبنى مالىك مۇنداق دەيدۇ-دە، ئايشە ئانىمىزنىڭكى بىر پەردىسى بولاپ، بۇ پەردە بىلەن ئۆينىڭكى بىر تەرىپىنى، يوچۇقىنى يېپىۋالغان ھەمدە پەردە قىلىپ-دە. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىز ما پەردىڭىزنى يوقىتىڭ دېدى-دە، دەپ بولۇپ، بۇنىڭدىكى سۈرەتلەر نامىزىمدا مۇشۇ ئالدىمغا تولا كېلىۋېلىپ خاپا قىلدى، دەپ، يەنى سۈرەت بار پەردىلەرنى پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېلىۋېتىشكە بۇيرۇغان. ئەمدى ئۇ دەۋرلەردە ئاساسەن مۇشۇ كىرېست بەلگىلىرىنى رەختلەرگە توقۇۋېتىدىغان، نەقىشلىۋېتىدىغان كەشتىلەپچۇ. ئۇنىڭدىن باشقا مۇشۇ سۈرەتلەرنى مۇشۇ كەشتىلەيدىغان ئاشۇنداق ئەھۋاللار بولسا كېرەك. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئەھۋالدا ئالغۇزۇۋەتكەن. بۇ ھەدىسنىڭكى بابىدا ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى ئەمدى بۇ يەردە رەسىم بىلەن كىرېست بەلگىسىنى بىر يەرگە تەڭ ئوتتۇرىغا قويۇشى، ئىككىلىسى مەلۇم بىر ئورتاقلىق بار-دە. رەسىم، ھەيكەللەرمۇ ۋە شۇنداقلا مۇشۇ كىرېست بەلگىسىمۇ ئىككىلىسى ئاللانىڭ غەيرىگە ئىبادەت قىلىدىغان تۈسنى بېرىدىغان شەكىلدىكى نەرسىلەر بولغاچقا، ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى بۇ يەرگە ھەيكەلنىمۇ، سۈرەتنىمۇ ۋە شۇنداقلا كىرېستنىمۇ تەڭ ئورتاق بىر بابقا كىرگۈزۈپ بايان قىلغان.